بسم الله الرحمٰن الرحيم. ناظرين ضلعي بدين جي ماتلي شهر مان سچائي نيوز جي نمائندي مهرالله شيخ جي رپورٽ اوهان سان شيئر ڪندا هلون ته ماتلي شهر ۾ هر سال جيان هن سال به national Alfalah welfare trust Pakistan جي طرفان خدمت انسانيت ايوارڊ پروگرام منعقد ڪيو ويو جنهن ۾ national Alfalah welfare trust Pakistan جي مرڪزي چيئرمين محمد علي شيخ، مرڪزي جنرل سيڪريٽري غلام علي شيخ، چيئرمين ضلع بدين غلام مرتضيٰ بجير، ڊاڪٽر امتياز شيخ، ضلع ٽنڊو محمد خان جي وائيس چيئرمين گل شيخ، شيخ عبدالله ڪوهستاني، نبي بخش کوسو، حافظ لال محمد سولنگي، غلام نبي ڪيريو، ڊاڪٽر خادم حسين شيخ، عمر شيخ، طفيل احمد سهتو، ڊاڪٽر ڀاڳچند مشوري ۽ ٻين اڳواڻن شرڪت ڪئي. پروگرام جي نگراني ۽ ميزباني جا فرائض ضلعي بدين جي ٽيم سرانجام ڏنا. خدمت انسانيت ايوارڊ تقريب ۾ آڌار فائونڊيشن جي چيئرمين ڊاڪٽر ڀاڳچند جي سالگرهه جو ڪيڪ پڻ ڪٽيو ويو. ان موقعي تي نيشنل الفلاح ٽرسٽ جي چيئرمين محمد علي شيخ ميڊيا سان ڳالهائيندي چيو ته اسان مختلف اين جي اوز سان ملي ڪري سنڌ ۾ پوئتي پيل علائقن ۾ رهندڙ غريب مسڪين بي سهارا ماروئڙن جي هر ممڪن مدد ڪندا آهيون ۽ انهن ۽ انهن خدمت ڪندڙ ڪارڪنن رضاڪارن ۽ ڊونر کي هر سال خدمت انسانيت ايوارڊ جي صورت ۾ انهن جي حوصلا افزائي ڪندا آهيون ۽ گڏوگڏ ڪارڪنن رضاڪارن کي اجرڪن جا تحفا ۽ ايوارڊ سرٽيفڪيٽ پڻ ڏنا ويندا آهن. آخر ۾ محمد علي شيخ ميڊيا جي دوستن جو شڪريو ادا ڪندي ملڪ ۽ قوم لاء دعائون پڻ گهريون.